اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ناظرین، اڄ جیڑھی شخصیت دے نال تہاݙی میں ملاقات کرویندا پیاں، ملک پاکستان دا بہت بڑا نام، یقیناً میڈیا دے اُتے وی اکثر انہاں دے بارے دے وچ خبراں لڳدیاں رہندیاں ہن اور بہت بڑے عالم دین ہن آپ۔ جیڑھے ہن، آپ ڈاکٹر وی ہن اور بہت بڑے عالم دین وی ہن، مفتی وی ہن۔ اور یقیناً اڄ تہاݙی اساں ملاقات کرویندے۔ مفتی ایک بہت بڑا نام، ساݙے ملک پاکستان دا بہت بڑا نام ہے۔ اور یقیناً میکوں خوشی تھیندی ہے کہ ساݙے سرائیکی وسیب دی مٹی بڑی زرخیز مٹی ہے۔ انہیں عالم دین بڑے سارے پیدا کیتے، مطلب ہر شعبہ جات دے وچ انہیں اپݨے نام کوں منوایا ہے۔ جی، اسیں پہلے تاں الحمدللہ تعلق اس خاندان دے نال ہے کہ جیندے اندر ݙو اعزازات ایسے ہن جیڑھے اللہ نے اس وقت دی 7 ارب انساناں دے اندر میرا خیال ہے کہیں بہت۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا نوکر خادم رضوان حسین۔ اور ناظرین، اڄ جیڑھی شخصیت دے نال اساں موجود ہیں، ساݙے ملک پاکستان دا بہت بڑا نام، ساݙے ملک دا ٻچہ ٻچہ انہاں کوں ڄاݨدا ہے، اور علم دے حوالے دے نال بہت بڑا نام۔ اور ساݙے واسطے خوش قسمتی اے وی ہے کہ سرائیکی وسیب دے نال آپ دا تعلق ہے۔ آپ دے نام دے نال ڈاکٹر وی آندا ہے، آپ دے نام دے نال مفتی وی آندا ہے۔ مفتی قوی صاحب اڄ ساݙے نال موجود ہن۔ اساں سب توں پہلے انہاں دے تھورائت ہیسے کہ انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ کہ انہاں اپݨے قیمتی وقت وچ ساکوں ٹائم ݙتا۔ انہاں نال گفتگو کریسوں، انہاں کولوں ڄاݨسوں کہ کجھ میڈیا دے اُتے بڑیاں ساریاں خبراں انہاں دے بارے چ اساں سݨیاں، اور اوں توں علاوہ انہاں دی زندگی دا جیڑھا گزر بسر ہے، اوں دے بارے چ وی انہاں نال ڳالھ بات کریسوں۔ ناظرین، ساݙے سرائیکی وسیب دا بہت بڑا نام، اور میں ہک دفعہ ول انہاں دا تھورائت ہاں، انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ۔ انہاں نال گفتگو دا سلسلہ شروع کرینے ہیں، انہاں نال ڳالھ بات شروع کرینے ہیں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سر، طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، ماہ رمضان دے بارے دے اندر تو حضور دا فرمان ہے کہ صوموا تصحوا، روزہ رکھو اور صحت پاؤ۔ روحانی صحت بھی ماہ رمضان وچ حاصل تھیندی ہے، جسمانی صحت بھی۔ پھر میرے جیسے آدمی دے واسطے جیندا قرآن دے نال تعلق ہووے، حفظ قرآن دی نعمت اللہ نے عطا کیتی ہووے، اوندے واسطے تاں پھر ماہ رمضان سراپا صحت ہے۔ الحمدللہ، بڑی اس وقت صحت دے حوالے نال، روحانی حوالے نال، جسمانی حوالے نال میں سمجھنا کہ اس ویلے میں بہت بہتر پوزیشن وچ ہاں۔ سر، جناب دے نام دے نال ڈاکٹر، مفتی، ایک بہت بڑا نام، ساݙے ملک پاکستان دا بہت بڑا نام ہے۔ اور یقیناً میکوں خوشی تھیندی ہے کہ ساݙے سرائیکی وسیب دی مٹی بڑی زرخیز مٹی ہے۔ انہیں عالم دین بڑے سارے پیدا کیتے، مطلب ہر شعبہ جات دے وچ انہیں اپݨے نام کوں منوایا ہے۔ جی، اسیں پہلے تاں الحمدللہ تعلق اس خاندان دے نال ہے کہ جیندے اندر ݙو اعزازات ایسے ہن جیڑھے اللہ نے اس وقت دی 7 ارب انساناں دے اندر میرا خیال ہے کہیں ٻہوں تھوڑے خانداناں کوں اعزاز بخشا ہوسی۔ ہک تاں میرے خاندان دا ہر فرد الحمدللہ، ہر ٻچہ، ہر ٻچی حافظ قرآن۔ ماشاءاللہ۔ اور ݙوجھا اعزاز اللہ نے ساکوں عطا کیتے کہ بلا تفریق مسلک۔ جی۔ الحمدللہ، میں جس ویلے مختلف مکاتب فکر دے افراد، عوام، دوست، احباب پیار کریندے ہوئے میرے کول مسائل پچھدن، میرے کوں بڑی خوشی تھیندی ہے۔ اور انہاں دا اے جملہ بھی ہوندا ہے کہ اساں اپݨے مسلک دے اگر کہیں صاحب کول سوال پچھے تاں ساکوں مزہ نہیں آیا۔ تہاݙے کول جس ویلے پچھے تساں فوراً قرآن مجید دا، فوراً حدیث مبارک دا، فوراً اپݨے ائمہ دا، بزرگان دین دا حوالہ بھی ݙتے، اور ڳالھ بھی اس قدر معقول کیتی ہے کہ پتہ چلے کہ اسلام اوہو ہے جیڑھا مفتی عبدالقوی نے بیان کیتا ہے۔ تے اے میرے واسطے بہت بڑا اعزاز ہے، میرے خاندان دا بھی اوہو اعزاز ہے کہ الحمدللہ ساݙے مدرسے دے اندر، ساݙی خانقاہ دے اندر بلا تفریق مسلک اہل علم تشریف لے کے آندے ہن۔ اڄ کل علم میراث دا دورہ شروع ہے، انہاں دی زبانی پتہ چلدے بھئی میں تنظیم المدارس دا فارغ ہاں، میں وفاق المدارس دا فارغ ہاں، میں فلاں سلفیہ دا فارغ ہاں۔ الحمدللہ ساݙے کول آ کے او بحیثیت طالب علم دے اس نور کوں حاصل کریندے ہن جیندے بارے دے اندر میرے نبی رحمت نے فرمایا کہ العلم نور، بلا تفریق مسلک۔ اے ݙو اعزازات ایسے ہن جیڑھے اللہ نے ساݙے خاندان کوں اور اس دی برکت نال اللہ نے میرے کوں بھی عطا فرمائے۔ مفتی صاحب، پنج سوال جناب دے نال ڈسکس کریساں۔ سب توں پہلا سوال کہ جناب، سرائیکی وسیب دے نال جناب دا واسطہ ہے، ملتان شریف، اولیاء کرام دی دھرتی، جناب آپ پوری دنیا دے وچ ویندے نے، ایز اے سرائیکی ہووݨ دے ناطے تہاکوں مطلب کیا فیل تھیندا ہے؟ اللہ اکبر، بڑا بہترین سوال تساں کیتے۔ میں صرف ہک خالی مثال ݙینا کہ بنگلہ دیش دے اندر جس ویلے میں ڳیا تے میں انہاں کول پچھیا بھئی تہاݙے کول جیڑھے حضرات مشائخ، اولیاء امت تشریف لے کے آئے ہن، جنہاں دی برکت دے نال اس ویلے 100 فیصد آبادی بنگلہ دیش دی اہل اسلام دی ہے، تاں گفتگو تھیندی رہی، بہت سارے مزارات دے اتے میں ونڄ کے حاضری وی ݙتی۔ پتہ اے چلیا کہ ساݙے سرائیکی خطے دے وچوں چار اولیاء تشریف لے کے ڳئے ہن مختلف زمانے دے اندر۔ انہاں دی برکت دے نال اللہ نے پورے بنگال کوں، جیڑھا بنگال اس وقت انڈیا دے اندر ہے اور جیڑھا بنگال بنگلہ دیش دی صورت دے اندر ہے، اللہ رب العالمین نے اس پورے، یعنی اگر 24 توں 26 کروڑ دی آبادی اس ویلے بنگلہ دیش دی ہے، اور باقی جیڑھا کلکتہ اور جیڑھا علاقہ انڈیا دے نال ہے، اگر 10 کروڑ، یعنی 32 کروڑ اس وقت انسان او ہے جنہاں دے بزرگاں دی ہدایت دی وجہ او اکابر ہن جیڑھے میݙے سرائیکی علاقے وچوں تشریف لے کے ڳئے ہن۔ میں اوں ویلے بڑا خوش تھیا جس ویلے میں پہنچا سلہٹ، بہت مشہور شہر ہے۔ میں انہاں کول پچھیا، میں آکھیا سلہٹ، اے تہاݙی بنگالی دا لفظ ہے؟ انہاں آکھیا نہیں۔ میں آکھیا الحمدللہ، اے میݙی سرائیکی زبان دا لفظ ہے۔ سل ہٹ۔ جی۔ سل یعنی مراد اٹ۔ جی۔ یعنی حضرت جیڑھے تشریف لے کے ڳئے، انہاں آکھیا حضرت پہلے ہندو ہاسے، بدھسٹ ہاسے، اوں ویلے وی ساکوں سمندر تے سیلاب آ کے نقصان ݙے ویندا ہے۔ ہݨ کلمہ پڑھوں تے ول وی۔ آپ نے فرمایا، میں فقیر ویندا پیا، جتھاں آکھو میں ونڄ کے سل پیا رکھداں۔ واہ واہ۔ آپ نے ونڄ کے سل رکھی، اڄ تک او سل موجود ہے، میں زیارت کر کے آیا۔ اڄ 800 سال گزرݨ دے بعد چٹاگانگ دے اندر تساں پڑھدے ہو، ڈھاکہ دے اندر پڑھدے ہو، فرید پور دے اندر پڑھدے ہو کہ جناب سمندر دا سیلاب آیا، 10 فٹ دی بلندی دا، 14 فٹ دی بلندی دا، اس اللہ دے ولی دی رکھی ہوئی سل دی برکت دے نال اڄ تک سلہٹ دے اندر پھر سیلاب نہیں آیا۔ تاں معنی اے ہے کہ پھر میرے حضرت خواجہ بہاؤالدین زکریا رحمہ اللہ، جس ویلے میں انڈونیشیا دے اندر ڳیا، ملائیشیا دے اندر ڳیا، اسی طرح جناب مالدیپ دے اندر ڳیا، سب پتہ چلا کہ جناب ملتان توں جناب حضرت دے شاگرد آئے ہن اور انہاں دی برکت دے نال اڄ پورا خطہ جیڑھا ہے، ہݨ اس ویلے مسلماناں دا سب توں وݙا ملک انڈونیشیا، اتھاں فیضان وی ساݙے سرائیکی خطے دا، ملائیشیا دے اندر وی فیضان ساݙے سرائیکی علاقے دا، اوندے بعد مالدیپ دے اندر وی، بھوٹان دے اندر وی، جتنے ممالک ہن سب دے اندر جیڑھا کلمہ پہنچا ہے اور دین پہنچا ہے اور دین رحمت پہنچا ہے، اے سرائیکی حضرات دی برکت دے نال اتھاؤں دے طلباء، اتھاؤں دے علماء، اتھاؤں دے اہل اللہ تشریف لے کے ڳئے ہن اور اس پورے خطے دے اندر اللہ نے اڄ انہاں ممالک کوں اسلام دا مرکز بݨایا ہے اور اسلام دے حوالے دے نال سب توں وݙا ملک انڈونیشیا، سمجھو سرائیکی بزرگاں دی برکت دے نال اتھاں اللہ نے بہار اسلام دی عطا فرمائی ہے۔ مفتی صاحب، لوگ تہاݙے کولوں فتویٰ وی گھندن، بہت بڑا تہاݙا ہک نام ہے، اور ول میڈیا دے حوالے دے نال ایں ٹائم میرے خیال ہے دنیا دا کوئی ایسا ٻال نہیں جیڑھا تہاکوں نہ ڄاݨدا ہووے۔ پچھلے ݙیہاڑاں دے وچ چند ہک خبراں میڈیا دے اتے گردش کیتیاں۔ میں ذرا جناب کولوں ڄاݨنا چاہساں کہ آیا کہ انہاں خبراں دے وچ کتنی ہک حقیقت آئی؟ میرے بچے، کوئی خبر ہک تاں نہیں نا، مفتی عبدالقوی تاں سراپا خبر دا ناں ہی ہے۔ اور میں ایندے تے بڑا اللہ دا شکر ادا کرینا کہ میرے پہلو دے اندر خواجہ سرا کھڑو ونڄے، او وی وائرل۔ ݙو ترے جناب بچیاں جنہاں دا الیکٹرانک میڈیا دے نال تعلق ہوئے، محبت دے نال او میرے نال تصویر بݨا گھنن، او وی وائرل۔ فلاں جناب صاحبہ، فلاں جناب صاحب، فلاں یو، فلاں وہ۔ ٻہوں سارے جناب ایسے گلوکار، ہدایت کار، صاحبان فن ہن، جنہاں نے خود آکھیا یا انہاں دے سرپرستاں نے آکھیا کہ جناب ساݙی پہلے اے قدر و منزلت ہے معاشرے دے اندر، اساں منت کریندے ہاسے، سماجت کریندے ہاسے کہ ساݙے اندر خداداد صلاحیتاں ہن، مہربانی کر کے ساݙے خداداد صلاحیتاں دی طرف توجہ کرو۔ لیکن تہاݙے نال جس ویلے تصویر آئی ہے یا تہاݙے نال سیلفی بݨی ہے، ہݨ تمام الیکٹرانک میڈیا وی اور جناب سوشل میڈیا وی رابطے کر کے ساکوں اللہ نے زمین توں اٹھایا ہے اور بلندی تک اگر گھن ڳیا ہے تو اللہ تبارک و تعالیٰ نے مفتی عبدالقوی دی سیلفی اور تصویر دی برکت دے نال۔ باقی ہک ڳالھ یاد رکھو، تساں ماشاءاللہ سرائیکی وسیب دے لوگ میرے نبی پاک دے نال بڑی عقیدت و محبت رکھدے ہو۔ میں ݙو جملے ہمیشہ آہدا ہوناں کہ اساݙے واسطے سب توں پہلے اللہ دا قرآن ہے اور میرے نبی رحمت دی پاکیزہ اسوہ حسنہ ہے۔ اگر بدر ہے تو احد وی ہے۔ جی۔ اگر مونڈھے دے اتے ٻاہوݨا ہے حضور دے زلفاں دے نال، نہ تاں شاہ ہست و حسین، بادشاہ ہست و حسین، ول کربلا وی ہے۔ خیبر دے اندر اگر سیدنا علی المرتضیٰ دا قدم اطہر ہے، حضور نے فرمایا کہ قدم علی پاک دا ہے، اندر قوت و طاقت اللہ اور رسول اللہ دی ہے۔ خیبر دی فتح دے بارے دے اندر جس ویلے میں اہل یورپ کول پچھدا ہم کہ تہاکوں سمجھ آندی ہے کہ ایک ایسی ذات مقدسہ جنہاں دا وجود پاک اس طرح ہے، اس طرح ہے، اس طرح ہے، صرف قدم اطہر دی برکت دے نال جناب یہودیت فتح ہو ونڄے۔ تو اے جناب ہر طرح دے آزمائش، سر، ݙیکھو نا، کہیں لے کہیں بلوچ دا سکینڈل، کہیں لے کہیں رحیم شاہ دا سکینڈل۔ مطلب اے کہ ݙیکھو، اگر ذاتی طور تے ہک وسیب زادہ ہووݨ دے ناطے نال میرے کوں بڑی تکلیف تھیندی ہے۔ ݙیکھو، تہاݙے ناں دے نال ہک بہت بڑا نام ہے، مفتی عبدالقوی۔ تساں لوگاں کوں فتوے ݙیندے ہو اور تساں ساݙے واسطے، مطلب، تساں ساکوں دین دی تبلیغ کرݨی ہے ساݙے واسطے اور ساکوں دین سکھاوݨا ہے۔ ول تہاݙی جی شخصیت دے اُتے، جناب نے بڑی خوبصورت ڳالھ کیتی ہے کہ تہاݙے نال اگر کوئی سیلفی وی بݨوا گھندا ہے تے وائرل تھی ویندا ہے، او بے شک ٹھیک ہے، لیکن مطلب تہاݙی جیڑھی ڈیوٹی اللہ تے اللہ دے پیارے نبی نے لائی ہے، او تے بڑی سبحان اللہ بڑی خوبصورت ڈیوٹی ہے۔ ول تہاݙی جی شخصیت دے اُتے اگر ایسا دھبا یا ایسی کوئی ڳالھ کریندا ہے تے یقیناً او بڑی دل کوں تکلیف ݙیندی ہے۔ ݙیکھو جی، ڳالھ اے ہے کہ 90,000 توں تقریباً زیادہ سیلفیز خواتین و حضرات، حرمین دے اندر میں ڳیا تاں حرم مکی دے اندر ایہو، حرم مدنی دے اندر ایہو، دبئی ابوظہبی دے اندر ڳیا تاں ایہو کیفیت، پچھلے ݙینہوار انتخاب دے سلسلے دے اندر گلگت و بلتستان دے اندر ڳیا۔ ݙیکھو جو جیڑھے ݙو ناں گھدن، میرا خیال اے ہے کہ ہک انسان جیڑھا 1980 توں دنیا دے اندر، عالم اسلام دے اندر، الحمدللہ ݙو دفعہ میں شاہ فہد صاحب دی دعوت دے اُتے سرکاری طور دے اُتے شاہی حج کر کے آیا ہاں۔ صدام حسین دی کانفرنس دے اندر ترے دفعہ میں اوندا مہمان بݨ کے رہیا۔ خمینی صاحب دا جیڑھا انقلاب دا پہلا جشن ہے، اوندے اندر مفتی عبدالقوی موجود ہے۔ اے جیڑھے تساں ݙو ناں گھدے نے، تے میرا خیال ہے کہ اگر میں پرسنٹیج دے حوالے نال لکھاں تاں لکھ دے وچوں ہک جناب اے واقعہ بݨسی۔ اچھا، پھر میں الحمدللہ کہیں دے بارے دے اندر کوئی منفی ذہن نہیں رکھدا، منفی سوچ نہیں رکھدا۔ جیڑھی مرحومہ دنیا توں چلی ڳئی، او میݙے تے کیا آکھے، مفتی صاحب کوں روزہ کائنا ہئی؟ اگر ہئی یا نہ ہئی، میرا اللہ دے نال معاملہ ہے۔ مفتی صاحب کوک پیتی ہے، شکر ہے جناب، کوک والی ڳالھ ہے۔ مفتی صاحب جیلے انہیں آکھیا سگریٹ پیتی ہے، لوگ کھل پئے بھئی مفتی صاحب سگریٹ تاں نہیں پیندے۔ حریم شاہ صاحب جو کجھ گفتگو ہے، اوندی اپݨی بدگوئی ہے۔ ڳالھ اے ہے کہ اوندا اپݨا ضمیر ہے، میری اپݨی جناب ضمیری کیفیت ہے، اوندی اپݨی زبان ہے، میری اپݨی زبان ہے۔ میں ہݨ بڑی ہک ڳالھ بڑی ادب دے نال پیا کریندا ہاں، تہاݙا کیا خیال ہے کہ وے جتنے حضرات ساݙے ائمہ، جتنے حضرات جناب ساݙے اکابر، جتنے ساݙے اسلاف، حتیٰ کہ حضور دی ذات پاک، پاکیزہ حضرات جتنے گزرے ہن، سارے جناب 100 فیصد انہاں دے بارے دے اندر جناب ایہو ہن۔ اگر 1 لکھ انسان دے وچوں ہک یا ݙو خواتین نے اس طرح دی گفتگو کیتی، اور الحمدللہ میری شخصیت دے اُتے، میرے کردار دے اُتے کہیں انگلی نہیں اٹھائی، میرے اُتے کسی قسم دا انہاں نے کوئی الزام نہیں لایا۔ میری اسلامی عدالت ہے، الحمدللہ، جݙاں میں ملتان ہاں، چار پنج کیسز سݨدا، سݨدا ہی خواتین دے ہاں، ایہو نکاح، ایہو طلاق، ایہو وراثت، ایہو ہر شے۔ ڳالھ اے ہے کہ اس طرح دے جیڑھے معاملات ہوندن، اے ول ساکوں سݨݨ کوں اے وی ملا کہ جناب نے سیلفی بݨواوݨ تے پابندی لا ݙتی ہے کہ میں اڄ توں بعد سیلفی نہیں بݨواوݨی۔ اگر سیلفی بݨواوݨ دے نال مفتی عبدالقوی دی ذات دے اُتے یا مطلب ایسیاں ڳالھیں تھیندیاں، تے اے ڳالھ کتنی کُ درست ہے؟ ݙیکھو جی، ڳالھ اے ہے کہ میں جس ویلے وی کوئی خواتین دے وچوں میرے نال، بھئی میں مفتی صاحب تصویر بنانی ہے، سیلفی بنانی ہے، یہ وہ، میں انہاں کوں مسئلہ ݙسا ݙینا۔ لیکن اس ویلے مفتی عبدالقوی صاحب دی جیڑھی عمر ہے اور تصاویر گھنݨ والے ٻچیاں، میرا خیال ہے میرے جیڑھے نواسے یا میرے جیڑھے نواسیاں یا میرے ٻچیاں دے جیڑھے ٻچے ہن، انہاں دے ہم عمر ہوندن او ٻچے اور ٻچیاں جیڑھے میرے نال آ کے تصاویر یا سیلفی بݨیندن۔ لیکن چونکہ ساݙے علاقے دے اندر حاسدین وی ہن، بیچارے بدخواہ وی ہن، انہاں بیچاراں کوں اسلام کوئی نظر نہیں آندا، سوائے اسلامی ڳالھ دے نظر آندے بھئی مفتی صاحب دے قریب کھڑو کے جو محترمہ نے تصویر گھدی ہے، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ چلو میں سمجھدا نا میرے واسطے ایک عظمت ہے۔ سیدنا فاروق اعظم نے فرمایا ہے کہ ہاں بھائی، کون ہے حملہ آور؟ انہاں آکھیا سی پارسی ہے۔ آپ فرمایا الحمدللہ کہیں کلمہ گو تاں میں عمر دے اُتے ہتھ نہیں اٹھایا۔ سیدنا علی المرتضیٰ دے اُتے جس ویلے حملہ آور ہوئے، آپ نے فوراً حسنین کریمین کول پچھا بھئی پتہ کرو کہ کون ہے حملہ کرݨ والا۔ ڳالھ اے ہے کہ کیسے نن ہک یا ݙو خواتین دے طرفوں جیڑھا کجھ گفتگو تھئی ہے، انہاں بیچاراں دا کردار وی، انہاں دا ماضی وی، ہک دا تاں جناب مستقبل دا اختتام ہو ڳیا تے ݙوجھا تقریباً اختتامی مراحل اچ ہے۔ سارے لوگ اوکوں وی ڄاݨدن، مفتی عبدالقوی کوں وی ڄاݨدن۔ اور الحمدللہ اسی ماہ رمضان دے اندر ایک تسلسل ہے ٹیلی ویژن والیاں دا، تہاݙی کار مہربان، اے سارے جناب ٻچے آئے ٻیٹھے ہن جناب۔ ڳالھ اے ہے کہ روزانہ تقریباً خالی ݙو ترے چینل، سوشل میڈیا ہووے، الیکٹرانک میڈیا ہووے، فلاں چینل، فلاں چینل، فلاں چینل۔ اساں ہݨ ایہو طے پئے کریندے ہاسے بھئی سارے حضرات کوں میں آکھیا بھئی میں صرف ݙو ݙیہاڑاں واسطے آ وینا لاہور، ݙو ݙیہاڑاں واسطے اسلام آباد آ وینے ہیں، جتنے پروگرام تساں ریکارڈ کرنے تساں ریکارڈ کر چھوڑو۔ ڳالھ اے ہے کہ معمولی طرح دا، اے وی سمجھ گھنو کہ انسان دی ایک زندگی ہے مثلاً 70 سال دی، ݙو دفعہ اوکوں اگر ہیضہ تھی ڳئے تاں تساں اے نہیں آکھسو بھئی او مریض ہے۔ اگر ݙو دفعہ اوندے سر درد پئے ڳئے تاں نہ آکھسو، آکھسو ہاں سئیں مفتی صاحب دی جیڑھی 65 سالہ زندگی ہے، ماشاءاللہ بڑی صحت والی، جوانی والی، علم والی، شاہ خانہ انداز دے اندر جناب ہک جہاز توں اتردے پئے، ݙوجھے جہاز تے۔ ہݨ اوں دوران یقیناً میکوں جناب کئی دفعہ سر دا درد وی تھیا ہوسی، تکلیف وی تھئی ہوسی۔ ڳالھ اے ہے کہ انہاں چیزاں کوں آدمی ایویں سمجھے کہ اے زندگی دا ہک حصہ ہے، آزمائش زندگی دا ہک حصہ ہے۔ آزمائش ابراہیم خلیل اللہ دے حوالے نال قرآن وچ موجود ہے، حضور دے حوالے نال موجود ہے۔ انہاں آزمائش کول گھبراوݨا نہیں۔ تساں میکوں ݙسو، تساں جناب، اے سارے جناب کیسے ٻچے جس ویلے میرے نال ہوندے تاں اساں کہیں تقریب دے اندر ویندے ہیں، سابق وزیر اعظم صاحب آئے ٻیٹھن سئیں، سابق گورنر صاحب آئے ٻیٹھن سئیں، سابق جناب ایم پی اے صاحب آئے ٻیٹھن سئیں، سابق، لیکن پوری تقریب دا جیڑھا محور و مرکز اور محبت دا محور و مرکز مفتی عبدالقوی ہے۔ تاں میں اے سمجھداں کہ انہاں چیزاں دے نال فرق نہیں پوندا، سپ سپ ہے، انسان انسان۔ اچھا مفتی صاحب، ہݨ میں تھوڑا جیہا جناب دی اپݨی لائف there ویساں کہ جناب دی شادی ہک ہے یا ݙو؟ شادی میری صرف، صرف، صرف ہک ہی ہے۔ اللہ وی ہک، رسول اللہ وی ہک، شادی والی بیگم وی ہک۔ ٻچے کتنے ہن ماشاءاللہ جناب دے؟ میرے خیال تے چار ٻچے ہن، اور اڳاں او چارے دے چارے شادی شدہ ہن الحمدللہ۔ ہݨ میں ہک ہفتے یا 10 ݙیہاڑے تک پرنانا شریف وی بݨݨ والا ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساݙے طرفوں تہاکوں ایڈوانس مبارک۔ جھوک ٹی وی وسیب دی آواز، پورے پاکستان دے وچ اپݨے سرائیکی لوگاں دی، سرائیکی قوم دی، بلکہ ہر قوم دی نمائندگی کریندا ہے۔ جھوک ٹی وی دے بارے تہاݙے کیا خیالات ہن؟ وقت والے میں تاں یوسف رضا صاحب موجود ہن، اللہ انہاں کوں مزید صحت و عافیت نال رکھے۔ جݙݨ میں ویندا ہم نا، میں انہاں کوں آہدا ہم سئیں، بے نظیر صاحب کوں اساں ملاقات واسطے علماء ویندے ہیں، ہک سندھی عالم ہووے نا، ساری گفتگو سندھی دے اندر۔ غلام اسحاق خان صاحب کوں ملݨ ویندے ہاسے، ہک پٹھان عالم ساݙے نال ہووے ہا نا۔ میں آکھیا جیڑھا ہݨ تہاݙے کول جناب علماء تشریف لے آون، مشائخ، جیڑھا انہاں چوں ہک وی سرائیکی ہووے نا، مثلاً مفتی عبدالقوی صاحب آئے، گفتگو ہݨ سرائیکی اچ تھیسی۔ میری سرائیکی کوں ݙو اعزاز حاصل ہن۔ اس ویلے میں بڑے فخر دے نال پیا آہداں، موسیٰ علیہ السلام والی زبان ختم ہو ڳئی، عیسیٰ علیہ السلام والی عبرانی سریانی ختم، لیکن 5500 سال یا 6500 سال یا 7500 سال توں الحمدللہ روئے زمین دے اندر سرائیکی زبان زندہ بھی ہے، تابندہ بھی ہے۔ جیڑھے پاسے چلے ونڄو، جیڑھے علاقہ ملحقہ سندھ والے پاسے اتھے ہی سرائیکی، جیڑھے علاقے ملحقہ جناب خیبر پختونخوا دے، ڈیرہ اسماعیل خان، پورے علاقے چلے ونڄو، سب سرائیکی۔ لاہور تے ایں طرف چلے ونڄو، جتنے علاقے ہن سب دے اندر سرائیکی اس ویلے پاکستان دی بلکہ دنیا دے اندر ٻولݨ والی انہاں وݙے زباناں دے وچوں ہے، جیڑھی ہمیشہ اپݨا اے پیغام ݙیندی پئی ہے۔ اور ہر آدمی، میں انگریز توں لا کے، فرانسیسی توں لا کے، جرمن توں لا کے، جئیں بھی میرے نال گفتگو کیتی ہے، اوندا ہک جملہ میرے کناں دے اندر اڄ بھی موجود ہے کہ دنیا دے اندر جیڑھی مٹھی زبان ہے، اوندا ناں سرائیکی ہے۔ اور سرائیکی دی وجہ توں پھر اللہ نے جو دین دا کم کیتے، ساݙے حضرت شیخ الاسلام حضرت بابا فرید الدین گنج شکر، آپ سرائیکی۔ اسی حوالے دے نال انہاں بزرگان دین دا جس قدر فیضان دنیا دے اندر پھیلے، میں آکھ سکدا کہ مٹھی زبان سرائیکی زبان، دین دی زبان سرائیکی زبان، اشاعت اسلام دی زبان سرائیکی زبان۔ مفتی صاحب، ساݙے پروگرام دا ویلا بالکل نزدیک آ ڳیا ہے۔ آخری ݙو سوال جناب نال کریساں۔ ہک سوال تاں تھوڑا جیہا سیاسی قسم دا ہے۔ صوبہ سرائیکستان ساݙے واسطے کتنا کُ ضروری ہے؟ ݙیکھو حضرت، ڳالھ اے ہے، میں انہاں دے قرآن مجید پہ اے آیت جس ویلے پڑھی ہے، وما ارسلنا من رسول الا بلسان قومہ۔ میں اپݨے سرائیکی حضرات جتنے بھی ساݙے لیڈر ہن اور مختلف جماعتاں دے اندر تقسیم شدہ ہن، ہک تاں انہاں دا تقسیم ہووݨا، اے ساݙے واسطے بڑی عجیب جئی ڳالھ ہے۔ جس ویلے تک اتحادی کیفیت نہ بݨسی، لیکن میں تہاکوں ہک ڳالھ ݙسا ݙیواں، میں محترم عمران خان صاحب دا جیڑھا ذہن پڑھیا ہے، اوندے مطابق انہاں دی خواہش اے ہے کہ آوݨ والے انتخاب توں پہلے، 2023 توں پہلے، یا سرائیکی صوبہ بݨ ونڄے، یا کم از کم اگر لفظ سرائیکی دے اُتے متفق نہیں تھیندے سارے حضرات، سارے علاقے دے اندر چونکہ پنجابی بھی ہن، اردو سپیکنگ بھی ہن، باقی زباناں ٻولݨ والے بھی ہن، اساں ول سرائیکی لوگ ذرا پیار والے بھی ہیں، ہر معاملے دے اندر جناب ذرا تھوڑا جیہا فرمانبرداری والی کیفیت بھی ہے۔ ہاں، ساݙی زبان جو مٹھی مٹھاس دے مالک ہیسے۔ جی ہاں، جی، تو واسطے اساں ݙوجھے دا بڑا خیال کرینے ہیں۔ تو ایں وجہ توں جناب بہرحال 2023 دا انتخاب پاکستان پیپلز پارٹی دے طرفوں بھی اور پاکستان تحریک انصاف دے طرفوں بھی اور سارے جیڑھے مختلف سرائیکی جماعتاں ہن انہاں دے طرفوں جس ویلے بنیاد بݨیا انتخاب دے اندر امیدواران دی کامیابی دی، تے میں ݙیہدا پیاں کہ انشاءاللہ ساݙی زندگی دے اندر ہی سرائیکی صوبہ ہر حالت وچ بݨسی اور انشاءاللہ انہاں اندر ریاست بہاولپور بھی ہوسی، دیرہ غازی خان ڈویژن بھی ہوسی اور اوندے اندر یقیناً ملتان کوں تاں ہک مرکزی حیثیت حاصل ہوسی۔ جی ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئے ہن ڈاکٹر مفتی عبدالقوی صاحب، اور بڑی کیا آکھݨا چاہسو؟ ہاں، میں کجھ ݙیہاڑاں پہلے پیا گزردا ہم تے میں ݙٹھا لوکاں دا ہک ہجوم، تے پتہ چلا کہ اتھاں پنج تنی عوامی دسترخوان ہے۔ اور میں تہاکوں ہک ڳالھ ݙسا ݙیواں، سارے اہل اللہ دے ہاں۔ سب توں پہلے تاں عقیدہ ہے کہ او بنیاد ہے ساری کامیابی دی۔ ݙوجھے نمبر دے اُتے انہاں دے ہاں اسی طرح دا حسن معاشرت اور اخلاق، اور اخلاق دے اندر سب توں بڑی نعمت سیدنا علی المرتضیٰ پاک دے بارے دے اندر قرآن مجید دے اندر جناب جیڑھا ذکر ہویا، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اے جیڑھے دسترخوان ہے اور عوام دا اور لوگاں دا محبت دے نال آوݨا، ساݙے اہل اللہ نے سرائیکی دے اندر بڑی سوہݨی گفتگو کیتی ہے۔ فرمایا، مہمان جیڑھا تہاݙے کول آندا ہے، مقدر اپݨا کھاندے، مقسوم اپݨا کھاندے، جیڑھے اوندے لقمے مقدر دے اندر انہیں کھاوݨے ہی کھاوݨے، لیکن اپݨی تمام رحمتاں اور برکتاں میزبان کوں ݙے کے ویندا ہے۔ میں سلام پیش کرینداں انہاں تمام منتظمین کوں، جیڑھے جناب اس طرح عوامی دسترخوان پنج تنی اور سیدنا حسین پاک دا جیڑھا لنگر ہے اور حضرات پنج تن دا جیڑھا لنگر ہے، او تاں یقیناً قیامت تک جاری و ساری ہے۔ میں سمجھینداں انہاں دے واسطے ایندے اندر روحانی اعزاز بھی ہے اور اللہ دی مخلوق جیڑھا کجھ دعائیں ݙے کے ویندی ہے اور اس دسترخوان دی برکت دے نال انہاں دے واسطے جتنے رحمتاں عرش اعظم توں آندے ہن، میں بڑا خوش تھیا ہم اس کوں ݙیکھ کے۔ یقیناً اللہ تبارک و تعالیٰ تمام انہاں لوگاں کوں جیڑھے منتظمین ہن، انہاں کوں مزید توفیق بھی عطا فرماوے، مزید اس دے حوالے دے نال ہر طرح دے ساتھ بھی عطا فرماوے، اور جیڑھے حضرات اس معاملے دے اندر تعاون کرݨا چاہون، یقیناً ایندے کول بہتر تعاون نہیں ہو سکدا کہ لوگاں کوں کھاݨا کھواوݨا۔ اے میرے نبی رحمت دی سنت ہے، پنج تن پاک دی سنت ہے، اولیاء امت دی سنت ہے۔ گفتگو تھیندی پئی انہاں دے نال۔ آخری پیغام انہاں کول گھنسوں، ساݙے ݙیکھݨ والے ناظرین، جتنے وی ساݙے ناظرین پروگرام جھوک دے رنگ ݙیہدے ٻیٹھن، کیونکہ ساݙے رنگاں دے رنگ دے وچ موجود ہوندن جناب ساݙے ملک پاکستان دے خوبصورت نام، ساݙے سرائیکی وسیب دے دانشور، ادیب، عالم دین اور یعنی شاعران حضرات، ساݙے سرائیکی وسیب دے جتنے وی او لوگ ہن کہ جنہاں نے اپݨے نام کوں منوایا ہے۔ اور یقیناً ناظرین، ہک نام بݨاوݨ واسطے بڑی جدوجہد کرݨی پوندی ہے اور اوندے پچھوں بڑی ساری محنت ہوندی ہے۔ کجھ لوگ ایسے ہوندے ہن کہ جیڑھے سمجھدے ہن کہ شاید راتی بندہ ڄمے تے سویرے اوندا نام بݨ ڳیا، نہیں، ایسی کوئی ڳالھ کائنی۔ اوندے پچھوں بڑی ساری ہک محنت ہوندی ہے، بڑی ساری سٹرگل ہوندی ہے، بڑی ساری بھکھ ہوندی ہے، بڑی ساری پیاس ہوندی ہے۔ اور یقیناً مفتی عبدالقوی صاحب کہیں وی کہندے، اور اڄ اے بڑی خوبصورت ہک ڳالھ کریندے پئے ہن کہ میرے نال جئیں وی ہک سیلفی بݨوائی ہے تے او وائرل تھی ڳئی۔ اڄ ساکوں اے یقین تھی ڳیا کہ جھوک ٹی وی وسیب دی آواز یقیناً پوری دنیا دے وچ پہلے وی ݙٹھا ویندا ہے، ساݙے ملک پاکستان دے وچ اور ٻاہر دے ملکاں دے وچ جتنے وی سرائیکی دوست ٻیٹھن، بڑی ساری ساݙے نال محبت کریندن۔ اللہ رب العزت تمام دوستاں کوں اپݨی حفظ و امان دے وچ رکھے۔ آخری پیغام انہاں کول گھنسوں کہ ساݙے ناظرین کوں کیا پیغام ݙیندن، جیڑھے ایں ٹائم ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھن۔ بڑا تساں سوہݨا جملہ آکھے۔ میرا پیغام بھی ایہو ہوسی کہ سرائیکی زبان جس ویلے مٹھی ہے تاں ساݙی زبان دے طرفوں ہمیشہ مٹھا پیغام، مثبت پیغام۔ میں اپݨی نوجوان نسل کوں آکھساں بالخصوص کہ اپݨے اندر اس ماہ رمضان دے اندر تہاݙے پروگرام دے توسط دے نال ٻہوں وݙی تبدیلی لے کے آون کہ کہیں دا دل نہیں تروڑنا۔ ساݙے ہی اکابر فرمایا کہ دل بدست آور کہ حج اکبر است۔ جمعے والی وار حج کر کے توں حج اکبر دی سعادت حاصل کرݨ دی تلاش وچ تاں رہندا ہے کہ لوگاں دے دلاں دے اندر محبت کوں پیدا کر۔ زبان ساݙی مٹھی ہے۔ میں تمام ݙیکھݨ والیاں کوں آکھساں، اڄ دے بعد زبان مٹھی رکھن، کردار مٹھا رکھن، ٻول مٹھا رکھن، سوچ مٹھا رکھن، اور نال ہی چونکہ ماہ رمضان ہے، انہاں کوں میں آکھساں کہ اللہ نے قرآن جیسی نعمت عطا فرمائی ہے، قرآن کوں پڑھن وی سہی، سمجھن وی سہی، قرآن دے اُتے عمل کرݨ دا عہد وی کرن۔ جی مفتی صاحب، بہت شکریہ، بہت مہربانی، تساں اپݨے قیمتی وقت وچوں ساکوں ٹائم ݙتا اور ساݙے نال بڑی خوبصورت گفتگو کیتی، اور انشاءاللہ تعالیٰ ایویں گاہے بگاہے جناب کوں تکلیف ݙیندے رہسوں۔ اور